کشی چی پمیلکی حیوان خرس داس شلو زمون قوم مسلمان خرس دخپل دین ایمان خرسول بی ایمانی دا ولی دیر اکرخ پل دین او ایمان خرس وین چری دیو قوم بیزای نزی دیر اکرل پوین رنگ شہیدان خرس تشاتم شعباسی بنور سنوی شولستر کی دقام خرسی زبان خرس کیو کس نم پکیوی ویلے نشم دوتن مشو اکسر لیدران خرس ستا پدر کی دغ سوال د میراب گل دے پا انسان مکڑی تا خدا یا انسان خرس مخدکڑی جلوی دا شمس و قمر حس شندو سرود کلالونا گوھر حس چه نسیم دی خوشبوئی دا ظلف روڑی خوشبوئی شید نافو دا امبر حس کدا سر پا بدل دی دیدن غوارم تا پرواد چاپ محلو پسر حس چیرو غوڑوی پا خیال سرسترگی شی افسون دسا میری دا منتر حس ما کدیر مسئلی دا عشق اوکڑی پسنگین خاطر دیو نشو اثر حس میرا گل سل گئی وہی وغزن کدن دی ولی تنشوی دا حال خبر حسان شو یهود با امریکا مسلمان خرسا پڑال رکڑلو دیرو ایمان خرسا شتد دیر زمیر فروش پا وطن کی دا زمیر سرائی کڑلو زبان خرسا چی پا اس قیمت لائق دا ہر سننا ہو ظالمان اکڑنن حق قرآن خرسا لک سنگ زناور میں لک خرشی فقصاب دغسی شوی نسانان خرسا جوڑ وطن بمی خارنا پرسان شی دعوتم چی شو اکسر دی ڈران خرسا دا دنیا خود غرزی و نور سناو خپلور نکڑو یوسف بکی اروان خرسا دا دنیا خود غرزی و نور سناو خپلور نکڑو یوسف بکی اروان خرسا پخاطر استاد جلال رب ذوالجلال وہی چامکڑی خٹک قدردان خرسا اسیلانو تا زرر شید ارزان جن فعیسا ختم رباد دجال جن چه دشبی طورت یا رسمی نرنا کڑی نصیب زمان دا بدر دا ہلال جن دزمری والہزا عمر میں خوخدی قبل پکانو دا شغال جن دا سقرات بشان دا زهرو پیال خدا پا بحرام نبدلو مزد خوشال جن ولانت دی پا بلعم بن باغور زما خوخ دی دا منصور او دا بلال جن
گل دی پا پنجاب کی عمر تیر کری پا کشمیر پا اشنغر ہم پا چترال جون کپا حسن وی دا حری پا کار نادا چه عمل کری دا کاسری پا کار ندا کپا کور کی ساتی پا پردہ پٹا چه حیا پردے وسری پا کار ندا پا تحقیق سر دخپل کلی دا غورنو نالی دلی بیالر پا کار ندا چپ چپ دی عزت اسٹ اسپیدا دا سسپیتا وایا کوری پکار ندا نو پام کا وچی پی دوکن شخٹکا خپل والد یو کنجری پکار ندا پنصیب می دی دا عمر دا ہجران درد پہی جہان کلم زیر سواد جانان درد نو دا بلچا پا درد بہاغ سوخ بشی چی تیر شوی دا ہر چاوی پزان درد نو ماشو کی کل خبری گلا دردنو تیروی چی کم پزڑنو عاشقان درد نو دیر دردن پیلاج لرکی دیشی لرکی دینشی دمین دا خفگان جوندا ملائک ہم پاک اللہ وائی درود مومنان پا مصطفیٰ وائی درود پاک اللہ تبنیز دی بھی دہر چانا سوک چی ہر چان سیوا وائی درودا زناور دک مارغان دک میان دی مخلوقات دی دنیا وائی درودا شخصو بنشتا درود پا قبلی دو کی مخکر استو لدعا وائی درودا نو تل پا آلو پا عیال دا مبارکا پڑے شوق صلی علا وائی درودا میرا گل خٹ کا خوب کی بیوینی چپ سوک سبابی گوائی درودا چپ اخمل پاک سبحان وائی درودا ملائک ہم مومنان وائی درودا فتمام امت کی داسی کسب نوی تمام مسلمانان وائی درودا نباتات جمادات وار کائنات پنبی آخر زمان وائی درود نو پاک نبی تبنیز دیوی دہر چانا چھٹیر زیاد بکم انسان وائی درود شخصو بنشت درود پا قبلی دو کی شپاو رزی امتیان وائی درود نو دا محبوب پا اہل بیت میرا بلا چی دی سمر عاشقان وائی درود